أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعلني فيه إلى مرضاتك دليلا، ولا تجعل الشيطان فيه علي سبيلا، واجعل الجنة لي منزلا ومقيلا. يا قاضي حوائج الطالبين. اے اللہ، آج کے دن میرے لیے اپنی مرضی کی طرف رہنمائی قرار دے، اور شیطان کو میرے اوپر کوئی راستہ نہ دینا، جنت کو میری منزل قرار دینا۔ اے طلبگاروں کی حاجتوں کو پورا کرنے والے، اللہم صل علی محمد و آل محمد.